مہ کشیت شریں۔ ابا، او ابا، ابا، ابا۔ ہاں؟ سیٹھ، اے کجا چے؟ سیٹھ چالیں۔ سیرے ٹماٹر کشوں۔ جلدی کن۔ چچو بوتاں؟ صدیے۔ چیرکانی بزورے۔ ہاں شیرو۔ سیٹھا تہا دور کو نا، معافی لوٹے۔ کچ وقت گوشی وپا شیرو کاں ایشاں ٹماٹر مپتا بدے۔ گڑا؟ اسٹارٹ کاں۔ جلدی کاں یار، مردم ژندیں۔ اوکے بھائی۔ ہمائی کہ پکیر جمع رسینتا، ہمائی ما بیت کو۔ او، ہفتگی نہبت من کرا نانشت۔ ما چو مشکل اتوں۔ وشی نبی، وشی نبی وجہ منی کرا۔ او۔ ابا چونے؟ ہیرو جان، تو اتکے؟ شیرو جان، تو اتکے؟ شیرو۔ یا اللہ، اے شیرو ءَ را ہوش و ماش کن یا رب۔ ابا، تو بازار روگا ئے؟ شمبو، 2000 کلداراں، مرابش کے لوگا ماچ کر گوں، دستے دے گوں۔ بسم اللہ۔ ابا، تو مرابش دیست؟ انا ابا۔ در داتاں؟ انا ابا۔ گڑا؟ ابا، اولی رندا شیرو ءَ را اشکا برجتا۔ عشق؟ عشق و شیرو؟ اے و پیم و نباں۔ اے چونیں کسہ ای؟ ابا۔ ہاں۔ برو ناکو مرابشک ءِ کرا شیرو ءِ زاماتی ءِ گپا بجاں۔ ہاں۔ کسہ اے وڑا ایں۔ اے و وشیں گپے ابا۔ شریں باندا رو۔ ہنو برو ابا۔ ہنو؟ ہنو برویں بہانہ لوٹی۔ ہنو برویں چی بگوشیں؟ باندا رو بہانہ کی۔ بہانہ ترا ابا ہوں است۔ 2000 کلداراں بزور، ناکو مرابشک ءَ را برو بدے۔ گپاں ہوں بجاں۔ ابا۔ ہاں۔ چمپل تی آ دیما ہاں۔ ابا۔ ہاں۔ شیرو تئی انتظار ءَ ایں۔ دوستین، انچو من گریبیاں، تو ہم گریبی ئے۔ پدا تو منی کس و عزیز ئے۔ او دگہ گپے پش نہ کپتہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام۔ بیا واجہ۔ بیا واجہ بنند۔ دگہ ہیر وشے واجہ۔ دگہ گپے پش نہ کپتہ، بزاں نزل چانت زرتہ، وتی گپاں گیشینے۔ گپ وا دراہ بیتگاں، 80,000 کلداراں اور 20 سور دستیاں۔ چیے؟ مرد وا پیش کپتہ وا۔ گڑا واجہ تشاں کدی دیئے؟ انشاءاللہ سیرے وہدا دینے۔ ابا چاہاں بیارے گوں۔ من نوں چیا نشتگوں؟ شر کار و بوتاں۔ ابا۔ ہاں؟ ناکو مرابشک ءَ کے وتی زامات کتا؟ دوستین ءِ بچ، ہمے کہ دبئی ءَ ایں۔ ناکو مرابشک ءِ گوما وت گپ جئیں گوں۔ اولی رندا شیرو ءَ کسے ءِ دیما دست بستہ۔ تو چیا دست بستگاں؟ شیرو ءَ را وتی زامات کن۔ ناکو، بوشت۔ ناکو، تو اگاں ہوش شیرو تی باگا کار، شیرو باگا کار کن۔ تو اگاں گوشے ناکو شیرو دبئی ءَ برو کار بکن، شیرو دبئی ءَ کار کن۔ تو اگاں گوشے ناکو شیرو لچکاری بکن، شیرو لچکاری کن۔ بس شیرو ءَ را وتی زامات کن ناکو۔ ہاں؟ ایشی مطلب چی ایں؟ ایشی مطلب ہمیش ایں، شیرو ناکو ترا ہچ وڑا نزوری، بلے زانگ بی۔ ٹھیک ہے۔ منی ارسیگاں آس منی روک دلا، چم منی ارسیگاں آس منی روک دلا۔ تو کاہے نیائے بکن گوں من پیسلہ، تو کاہے نیائے منا بدے وتی دلا۔ مرچیا چہ پد ایشی دیوان دیوان ء، ایشی سورا بھی تبلا نہ جنے ہو، ورنہ تو وفا ء دستا مرتگ ئے۔ برو، برو ادا چہ۔ تو چے لوٹے؟ وتی زاماتی ء ادا چے کینسل کن۔ سکیں کرابیں مردمے اوں من۔ جنگ ء آسرا نہ کیں۔ باریں سہریں بشانہ ء گندئے نہ گندئے، گنوک مبو، شیرو جنگ ء آسرا نہ کن۔ شکست، او شکست۔ بنندے با، بنندے۔ ما ادا نندگ ء نیتکگاں، مارا لہتیں گپ و رپ گوں تو است۔ ہاں۔ بچا تو منی کس و عزیز ئے، سرپد کن وتی چکا۔ شیرو ء چے کتا زاناں؟ چے کتا؟ ایشانی چکاں جست کن ہرچی گون بوتگاں۔ ناکو من نشتگ تی بیٹکا، وت وپا اتکاں، وسرو تیر جا۔ او پدا نظر جان دمکی دا، کہ تو ابربندے بسند۔ سرپد نبی، مراد بخش، منی واجہ، من اے رندی پہل کن، کیتیں سرپدی کئی، من گوشین نی، سمجھارینی نی۔ اگاں منی چک بی، بار دگہ چوشیں ہنر نہ کن۔ منا بس اے رندی پہل کن۔ وتی چکا سرپد بکن۔ واجہ، زانگ پرچا المی؟ زانگ بنی آدم ءِ مستریں لوٹے۔ زانت و زانگ چہ وانگ ءَ کیت، جیڑگ ءَ ہم کیت۔ ہر چیز ءَ ہورت ہورت ءَ چارگ و پہمگ ءَ کیت۔ زانت ءِ بود ہما کس ءَ وش اتک کنت کہ آ وتی عقل ءَ کار بندیت۔ انسان ءِ مستریں سلاہ آئی عقلے۔ عقل ءِ واہند ہما کس بیت، آ زانت و زانگ ءَ واہگ داری۔ شریں چکاں، اے جست ءَ منا وانگجاہ ہم بکنے، دانکہ آ دگہ نودربراں ہم سرپدی برسیت۔ شریں چکاں۔ او ماسٹر مراد۔ شیرو، اے چونیں ہنراں؟ تو چیا سرپد نہ بئے؟ من کشگ لوٹ ئے؟ من بکش، بلکہ تئی دل سرد بی۔ سور و سانگ نصیبی، بلکہ تئی نصیب اللہ ءَ ادا ہور نہ کتا۔ چے نصیبی ڑے؟ تو شیرو ءِ نصیب ءِ حالا وت سرپد ئے۔ ترا ابا من گپے گوشیں ہاں۔ ناکو مرابش کہ زامات اگاں کسے بی، گڑا شیرو بی ہاں، گڑا ہرچی بی بی بی۔ شیرو، شیرو، سرپد بو ابا۔ سب بو بیگہ تئی آواز مارا ذلیل کتا۔ آں تو پاد اتکے؟ ترا من کجام زبان ءَ سرپد بکناں؟ زندگی ءِ لوٹ ہمیش انت کہ ترا گون انت۔ شیروی دمب ءَ کپگ ءُ کچک ءِ ٹانگ ءِ پروشگ ءَ تو پھل کن ئے؟ من زاناں چے کتا؟ تو دگراں بیہار دئے، وتی دشتار ءَ یل دئے۔ تو انگہ من ءَ جست ئے کہ من چے کتا؟ ترا کیا گوشتہ کہ بلائیں شلوارے پاد کنگ ءُ اندری ءُ مورگانی دست کنگ ءَ مردم مزن بیت؟ مردم ءَ آئی ءِ کرد مزن کن، مردم ءَ آئی ءِ ذمہ داری مزن کن، مردم ءَ آئی ءِ زانت مزن کن، مردم ءَ آئی ءِ جہد ءُ ایمانداری مزن کن۔ اے پوریں بازار ءَ بگرد، یکے ترا ءُ شیرو شر گوشی؟ من تئی برات آں۔ تئی کتگیں کردار ءَ چہ من بیزار آں۔ منی چم تو جھلاد کتگ انت۔ ہر کس گوشی، وپا ماسٹر مراد ءِ برات۔ کس من ءَ نہ گوشی، تو من ءَ گوشے۔ تو شر شیرو ءِ ہمراہی ءَ ہر روچ دعوی کنت، سر ءِ پٹی تری۔ لٹے ورگے ٹیما تو تتکے وپا۔ ما لٹے ترسا تتکگوں؟ اڑے ما اگاں مہ تتکینوں ڈاکٹر کیا آرتگا؟ تو منا ترسوک گوشے نا؟ یار تپنگا۔ تپنگا منا دے، اگاں دو تیر من سالونکے گردنا نہ جت نا، گڑا من بھی نہ وپا ہو۔ وپا، یا اللہ گو۔ شیرو، منی دماغا آئیڈیا یا آگن۔ دو تیر ناکو مرابش کی پادگاں بجاں۔ سوروں اوشتی، دراہیں مردم بھی زاناں ہو کہ شیرو اشکا گپ نہ کن، عمل بھی کن۔ اولی رندا وپا تو گپی جتا، شیرو ءَ دوست بوتا۔ راست گوشے تو وپا۔ شیرو۔ ہاں، چی بو؟ بی پی، بی پی لو بو منی۔ من آئی دے۔ جلدی بجنے وپا، چم سیاہی آرگا منی۔ بجنے ڈے، بجنے، بجنے نا، چی کنگا ئے؟ بجنے یار، بجنے ڈے، بجنے رو یار، بجنے یار۔ پنگے نشانگ وہ صحیح نہیں۔ پاداں جاوے گندے دلے بلگی، بزاں وپا تو پھانسی ءَ شتے۔ منی گمان نہ بوگا ایں۔ ظاہر ہے، ظاہر ہے، راہو کا انگا جلدی، جلدی۔ نبی۔ درد نبی۔ ہلو۔ ہاں، نوں من ڈن ءَ در اتکگاں، انگا بس آپ نہ ایں؟ وپا، او وپا، تو یار شیرو ءَ بگو من ویلی یلہ داں۔ شما من ذلیل کتا۔ بانچا من نکاح ایں۔ توڑے بس کن۔ اولی رند ءَ شیرو ءَ را مردمے دوست بوتہ۔ تو چیا توکا دور کتہ؟ ترا آ روچی من نہ سمجھائیں؟ ہاں؟ من نہ گوشت زامات مبو۔ ہاں؟ من پتا مجبور کت۔ گوشتی ہمدا زامات بو۔ دروگ بندے تو۔ پتا مجبور کتا۔ بگو منا وتی پتے سر قسمے۔ منا وتی پتے سر قسمے۔ ادا زامات نبی۔ ادا زامات نبی۔ دیما قبلہ کن۔ بگو دیم منی قبلہ ایں۔ دیم منی قبلہ۔ ادا زامات نبی۔ ادا زامات نبی۔ پرچڑے تو منی گپ نہ زرت، ترا من نہ سمجھائیں۔ سرا جل کنگا ایں۔ ہاں؟ ترا گوشی۔ شیرو، منا یلہ دے، من تئی ہمساہگاں۔ من شپ شپ ٹکٹ گریں دبئی ءَ، پدا ادا آئیگ ءِ نام ءَ نہ گریں۔ نا، دبئی ءَ تو نہ روئے۔ پوریں ہپتگے بل تو انچو بستگے۔ شیرو، یار چو ظلم مکن۔ ظلم مکن۔ اڑے شیرو دل ءِ توک سچگا ایں۔ ترا معلوم ایں؟ شیرو۔ بس کہ چم جل کن۔ شیرو، جلدی بیا۔ ہاں۔ شیرو۔ صاحب، نزدیکاں دمبے کپاں۔ سائیکل ٹیلر یار تو صحیح ہے؟ دل آیا، اچکا بول۔ شیرو، بوشت۔ شیرو، وتی اللہ ءَ بچار۔ منی کوپگ سک نزوراں، منا تو بزگ کتا۔ نیکہ تو پہ وتا مردمے پش گیتکا، نیکہ تو پہ ما مردمے پش گیتکا۔ من نزانی تو چیا سرپد نہ بئے۔ شیرو، پہ بروت ءِ دارگا، پہ شلوار ءِ پراہ کنگا کس مزن نہ بی۔ مزن انسان وتی شریں کردار ءَ چہ بی۔ شیرو، تو چیا سرپد نہ بئے؟ منی سیاد و وارث منی سلام ءَ علیک نہ کناں۔ دراہیں بازار ءَ منی چم جہل ءَ شیرو۔ شیرو، وتی اللہ ءَ بچار۔ شیرو، سرپد بو۔ سرپد بو۔ پتی ءَ را کہ بچی بی، آ گوشی منی پیری ءِ آسائیں۔ آ چک کہ تئی وڑا بہ بی، آ پت ءِ واسطہ چے بچی؟ شیرو، سرپد بو۔ وتی اللہ ءَ بچار، دست ءَ بستگاں۔ منی دست ءَ بستگاں شیرو۔ وتی ہدا ءَ بچار۔ من نوں میری، من وتی آخری کانٹکاں۔ شریں کردارے بکن، منی دل وش بہ بی، بہ میری۔ شیرو، من تئی پاداں گری۔ شیرو، یا اللہ۔ نظرو، دراڑ ڈنا مرچی۔ آ چی؟ دراجکا پیاس گوما بجا۔ ناکو، تو منی دیما دور مرچی۔ من دور نیا۔ دور منی دیما۔ پرچا من نزو؟ اڑے من کیار چی گتروں؟ من کوریاں؟ من لنگیاں؟ تو چی واسطہ من وتی زامت نکو؟ تو مردمی جندے نہ ئے۔ من مردمے نہ ہوں نا۔ من گنوکے ہوں نا۔ گڑا مرچی گنوکے دیما دورا۔ ما ہچ پچ نیاری۔ وپا، تو دیما دورا۔ تو چیا؟ دور نیائی ما۔ دورا نا۔ وتارا کجا مالا رسیں؟ ترا نوں چون بی کہ ما یا اللہ، منی شیرو ءَ را ہچ مکن۔ یا اللہ، معاف بکن اے رندی یا رب۔ چما پچ کا با، منی پت۔ چما پچ کا شیرو۔ من نوں کئی اوستا زندگ بہ بی؟ اے پہر کشیں امروزا منی وڑیں بے سواس کجا بہ گردی؟ پادا شیرو، اے مچی را سرپد کن، اے تیر تو چیا وارتا؟ اے مچی کہ شنگ و شانگ بی، اشانی سرپد کنگ گران۔ پادا، پادا، اے دنیا دگہ رنگے مدنتی۔ یا اللہ، اے وہدا را تو وت سرپدی بدے۔ وہدے جند وت چوکو شیرو جوڑ کا، پدا نیم راہ درویتی۔